مستونگ ءِ دمگ کھڈکوچہ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا مسافر کوچ ویل ءِ آماچ۔ ویل ءِ سبب ءَ کوچ ءَ سواریں چک ءُ زالبول ءَ ہوار 11 مردم ٹپی۔ ہالانی ردا کوچ ءِ ٹائر بست بوہگ ءِ سبب ءَ کوچ ویل ءِ آماچ بیتگ۔ ٹپیانی جاور ہترہ ءَ چہ ڈن انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءِ گوشگ انت کہ اگاں گچین کاریاں دزمانجنی بوت، بلوچستان ءُ اسلام آباد ءِ نیام ءَ دوری گیش باں۔ نیشنل پارٹی بلوچستان ءِ مہلوک ءِ یکیں امیت انت۔ بلوچستان ءِ حقیقی جہگیر بلوچستان ءَ چہ جیڑہ ءَ کشت کاں۔ بلوچستان ءِ مینڈیٹ، واک ءُ اختیاراں قبضہ کنگ ءِ آسر جوان نہ بنت۔ اوستہ محمد سٹی تھانہ ءِ سیمسراں سدا بہا ہوٹل نزیک ءَ برڑو برادری ءِ دو ٹولی ءِ نیام ءَ کوہنیں دژمنی سبب ءَ موٹر سائیکل سواریں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں دوئیں مردمانی پجار سہراب علی ءُ دل مراد برڑو ءِ نام بوتگ۔ روکپتی گواتانی رد ءَ بلوچستان ءَ سر بوہگ ءِ گمان۔ بلوچستان ءِ 20 ءَ گیش ضلعاں ہور ءُ کوہانی سرا برف گواری ءِ گمان انت۔ مکران ءِ تیاب دپی دمگاں ترندیں گواتانی کشگ ءِ ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ ہوار کمیں ہور ءِ گمان انت۔ لاہور ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ نیمگ ءَ بیٹ ءِ نشان ءِ واتر زورگ ءِ بابت ءَ درخواست رد کتگ۔ آمدگس ءَ لس گچین کاریانی تناظر ءَ پی ٹی I ءِ نیمگ ءَ بیٹ ءِ نشان واتر زورگ ءِ درخواست ءِ سرا فیصلہ اش کنائینتگ۔ لاہور ہائی کورٹ ءَ درخواست ناقابل سماعت قرار داتگ ءُ رد کتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون احسن اقبال ءِ گوشگ انت کہ یک مردم ءَ وتی لوگ چلائینت کت نہ کت، آئی ءِ مزن وزیر جوڑ کنگ مزن ردی بوتگ۔ یونین کونسل ءِ چیئرمین اگاں مزن وزیر جوڑ کنگ بوتیں، آئی ءَ ہم پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ چہ شرتر چلائینتگ ات۔ 2018 ءَ چندے مردمان ءِ پندل ءِ سبب ءَ سرکار مئے سرا موشگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ انت کہ من نہ زاناں لاہور ءَ منی مقابلہ ءَ نون لیگ ءُ پی ٹی I ءِ نیمگ ءَ کئے کنت۔ لاڑکانہ ءَ نواز شریف ءُ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین منی ہلاپ ءَ گچین کاری ءَ بہر بزوراں۔ پیپلز پارٹی وتی نشان ءِ سرا گچین کاری ءَ بہر زورگ ءَ انت۔ گچین کاری ءَ بہر زورگ ءِ واستہ عمران خان ءُ نواز شریف قانونی جنجالانی دیمپان انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ انت کہ نون لیگ ءُ پیپلز پارٹی ءَ ملک جیڑہانی تہا چگل داتگ۔ ہمیشاں ملک وامدار کتگ، ما اشانی مڈیاں بہا کنیں ءُ ملک ءِ واماں ادا کنیں۔ چہ نون لیگ ءَ 40 سال ءِ حساب گریں، پنجاب شریفانی ءُ سندھ زرداریانی نئیں، اے مہلوک ءِ ملکے۔ ایپکس کمیٹی ءَ شپکی کنوک ءُ ذخیرہ کنوکانی ہلاپ ءَ کاروائی برجاہ دارگ ءِ عزم کتگ۔ آرمی چیف معاشی بحالی ءِ واستہ سرکاری گامگیجانی پلہ مرزی ءِ سدکی داتگ۔ اداروکی مزن وزیر ءِ سروکی ءَ خاصیں سرمایہ کاری سہولت کونسل ءِ ایپکس کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ آرمی چیف، نگراں بنجاہی وزیر، نگراں سر وزیراں بہر زرتگ۔ احتساب آمدگس ءَ نواز شریف، آصف زرداری ءِ ہلاپ ءَ توشہ خانہ کیس ابید کاروائی معطل داشتگ۔ احتساب آمدگس اسلام آباد ءَ نواز شریف، آصف زرداری ءُ یوسف رضا گیلانی ءَ ہوار اے دگہ ملزمانانی ہلاپ ءَ توشہ خانہ گاڑیانی نیب ریفرنس گوش داشتگ۔ نیب ءِ نیمگ ءَ ضمنی ریفرنس دائر کنگ نہ بیتگ۔ ایران ءِ شہر کرمان ءَ قبرستان ءِ نزیک ءَ دو تراکانی آسر ءَ 103 مردم بیران، 141 ٹپی ہم بوتگ۔ ایرانی کمانڈر قاسم سلیمانی ہم ہمے قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ عرب رسانکدر ءِ ردا مروچی ایران ءَ سیاہ روچ دارگ ءِ جار جنگ بیتگ۔ قاسم سلیمانی ءِ سال روچ ءِ درگت ءَ قبرستان ءَ ہزارانی حساب ءَ مہلوک قبرستان ءَ موجود بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نیشنل پریس کلب ءِ دیما بلوچ کہولانی کیمپ دور کنگ ءَ داشتگ۔ آمیدگس ءَ پرمان داتگ کہ بلوچ زہرشانی کنوک ترس ءُ بیم ءِ آماچ کنگ مہ باں۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وکیل عطا اللہ کندی ءَ آمیدگس ءَ پیش بوتگ۔ درخواست گزار ءَ آمیدگس ءَ گوشتگ کہ اسپیکر چست کنگ ءُ شپ ءَ مارا تنگ کنگ بیت، دوبر آپریشن بندات کنگ ءِ ترسے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءِ نیمگ ءَ نام گپتی کاگدانی رد بوگ ءِ اپیل جم دیگ بوتگ۔ ہالانی ردا سردار اختر مینگل ءِ نیمگ ءَ الیکشن ٹریبیونل ءَ سئے قومی ءُ یک صوبائی اسمبلی ءِ سیٹ ءِ سرا نام گپتی کاگدانی رد بوگ ءِ سرا اپیل جم داتگ۔ اے درگت ءَ ایڈوکیٹ ساجد ترین ءِ گوشگ اِنت کہ بدنیتی ءِ بنا مئے پارٹی ءِ سروک ءِ نام گپتی کاگد رد کنگ بوتگ۔ اوستہ محمد ءَ پولیس ایمنی ءِ جاورانی بحال کنگ ءَ سرجم ءَ بے سوب۔ ڈونگ روچ رحمانی ءِ سلاہ ءِ زورا مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ دزی ءُ ڈونگی ءِ گیش بوتگیں ویلانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ لوگانی تہا مہلوک ہچ محفوظ نہ اَنت۔ سبی ءَ سارتی ءِ زور گیش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ گرمیں گد ءُ کوٹ ءِ زورگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے گران نہادی ءَ مہلوک لنڈا بازار ءَ ہم سامان زرت نہ کنت۔ یک نیمگ ءَ سارتی ءُ دومی نیمگ ءَ سیاسی چست ءُ ایرانی تہا گیشی آہان اِنت۔ اے جاورانی تہا مہلوک حاکمانی اوست ءَ یلہ اَنت۔ گیس لین ءُ اے دگہ آسراتی مہلوک ءِ واستہ نہ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک سال ما گچین کاری ءَ ووٹ دئیں، بلے مارا ہچ نہ رسیت۔ مہلوک گچین کاری ءِ بائیکاٹ کنگ ءِ واستہ تیار اَنت۔ لین بہر کنوکیں کمپنی ءِ ملازمین ءِ 10 ارب ءَ چہ گیش مالیت ءِ مفت لین کارمرز کنگ ءِ انکشاف۔ پاور ڈویژن ءِ کم ان سروس ءُ ریٹائرڈ ملازمین ءِ مفت لین ءِ تفصیلات سینیٹ ءَ پیش کتگ اَنت۔ آئی ءِ ردا مجموعی وڑا 189,985 ملازمین ءَ 41 کروڑ 70 لکھ 14 ہزار کلدار مفت لین یونٹس دیگ بوتگ اَنت۔